بسم الله الرحمن الرحیم. بندات گن الله پاکی ناما که باز مهربان و زبرین رحم کنو کی. يسبح لله ما في السماوات وما في الأرض. تسبیح وانید به الله هرچی که آزمانان و هرچی که زمین نایند. له الملك وله الحمد وهو على كل شيء قدير. به همایی آیند بادشاهی و حمد و ستایش و سارایگ و آپ همک چیزا واقدارند و زوراکند. هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصیر. همایند که سازتگی شما را نن لحتی چه شما نمنوک انت و لحتی چه شما منوک و مؤمنند. والله بما تعملون بصیر و هرچی که شما کنید الله گندید. خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. سازتگنتی آزمان و زمین گو حکا و ادو پیمی کتند شما شکل و صورت قدا ادو پیمی کتند پا دولی و همایی نیمگا روگیند و الیه المصیر و همایی نیمگا بزن الله نیمگا ما شما پهکان چهرکنگیند تو روگیند. يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون. زانتکارند هرچی که ما آزمانان و زمین نایند و زانت هرچی که شیر دیتو هرچی که شما پدر کنید ظاهر کنید. والله علیم بذات الصدور و الله زانتکارند دلانی گپان. ألم يأتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم. زانا نیاد که شما گورا گپ هما نمنوکانی که چه شما پی سر بیتگند. فذوقوا وبال امرهم ولهم عذاب علیم. پدا بچشید برورد کارانی و پا آنها هستند عذاب تورینوکی. ذلك بأنه كانت تأتيهم رسلهم بالبينات فقالوا أبشرا يهدوننا. یہ پی خاطرہ کے آت که گتند آهانی گورا آهانی پیغمبر گوین رجنایی من ناکن دلیلان گورا گوشتش زانا می دابی مردم می سوهویا کنند. آنی مراد همیشه که الله هنچی می دابی مردم پیغمبر دیم داتا که می رهشونی و می سوهویا بکنند. فكفروا وتولوا واستغنى الله. گورا نمنتش و پشتش مان داد و الله هم ما نیاورتند. الله چایا بی نیازیم بی حاجتیم. والله غنی حمید و الله بی حاجت تو ساراتگینند. زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير. جیره کت هما نمنوکان که هجبر پاد کنگ نبند. داوایش کت نمنتش که ما رنچ مرکا پدا حشر کنگ نبین پدا پاد کنگ نبین زنده کنگ نبین. قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم
وذلك على الله يسير. بگوش هاو سوگندت منی ربه ما شما پاد کنگ بیت گوڑا شما را گوشه بیت گوڑا شما را گوشگ بیت ثم لتنبؤن بما عملتم گوڑا شما را گوشگ بیت شما را صحیح و سرپد کنگ بیت هرچی که شما کتگ و ذالک علی الله یسیر و یی پا الله باز ارزانند. فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبیر. بمنت الله و آیه پیغمبرا و هما رجنا بزن قرآن چه رجنا چه نورا مراد قرآنه. فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا. بمنت الله و آیه پیغمبرا آیه کاسدا آیه رسولا بمنت و هما رجنا بزن قرآنا که ما ره داتگ. والله بما تعملون خبیر و الله صحیح تو سرپدین هرچی که شما کنید. یوم یجمعکم لیوم الجمع ذلك یوم التقابن. هما روچا یک جا کن شما را یک جه بیگ روچا و را آت تاوان چسکنگ روچند. یوم التقابن ذلك یوم التقابن تاوان چسکنگ روچند. ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. و هر کسی که بمنید الله و کار بکنی یکی و من یؤمن بالله و هر کسی که بمنی الله و یعمل صالحا و کار بکنی یکی یکفر عنه سیئاته دیر کن الله چه آیه گناهان و بدیان و یدخله جنات تجری و بارتی چشیم بهشتان باغان که تچگنتش چیرا نهر جو خالدین فیها ابدا. یکو پشت کپم آیا بزام بهشتا پشت کپم هجبر در یه جگه نبند. ذالک الفوز العظیم همیشه مزنی سوبمندی کامیابی فوز و فلاح و رستگاری همیشه که هر کسی الله بمنی تو کار بکنی یکی الله دیر کن چه آیه بدیان و گناهان و بارتی هنچین بهشتانی تها که آیانی چیرا نهر و جو مرم بگین و یکو ودا پشت کپند. یه مزنی سوب و کامیابی. والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار خالدین فیها و بئس المصیر. و همایان که نمن تگو دروغ بندش کتگن می آیات. والذین کفروا همایان که کفرش کتر نمن تگش می آیاتش نمن تگن و کذبوا بآیاتنا و می آیاتش دروغ بند کتگن اولئک اصحاب النار خالدین فیها همیشن دوزوهی و دا پشت کپن دوزوه تها پبون و بئس المصیر و باز سلین جاهی دوزوه باز زشتین و سلین من جاهی. ما اصاب من مصیبت الا باذن الله. هیچ سکیه وی الله حکم نیاید. هیچ مصیبتی هیچ سکیه الا باذن الله بی الله حکم نیاید. و من یؤمن بالله یهد قلبه و هر کسی که بمنید الله بودا سوها وکند آیه دلا. و من یؤمن بالله یهد قلبه و هر کسی که بمنی الله ایمان بیاری په الله بودا الله آیه دلا سوها کند تو هدایتی نصیب کند رهشونی نصیب کند. والله بكل شيء علیم
و الله به هموک چیزا زاندکارند. و اطیعوا الله و اطیعوا الرسول، و گپا بزیرید الله و گپا بزیرید پیغمبره. فإن تولیتم فإنما على رسولنا البلاغ المبین. پدا اگر شما دیم تاب داد نمن تو ورا می رسول اگده ها تهنا رسینگین پدرین و ظاهرین که می کلا و پیغامان پر شما برسینید دیگه. رسول هجبر شما را صلی الله علیه وسلم خود زور کته نکند، اجبار کته نکند. رسول صلی الله علیه وسلم تهنا یک رسولی و می دیم داتگین رسول و کاسده. الله لا اله الا هو، الله همایند که بید آیات دیگه کس عبادت لایک نهند. و علی الله فلیتوکل المؤمنون، و پا الله توکل و بروسا بکنند من نوگر ایمان آروک. یا ایها الذین آمنو، او من نوگران او ایمان والایان، ان من ازواجکم و اولادکم عدوا لکم فاحذروهم، بیشک لحظه چشمه لوگیگان بزن جنینان همسران و چشمه چوکان دشمنند به شما. عدوا لکم فاحذروهم، دشمنند به شما گوڑا شیوار بید چه آیان هجار ببید. و ان تعفوا و تصفحوا و تغفروا فإن الله غفور رحیم. و اگر شما فهل و درگوزش بکنه تو ببخشتش، فإن الله غفور رحیم، گوڑا بیشک الله درگز کنو کن تو باز مهربانند. انما اموالکم و اولادکم فتنه، شما مال و شما چوک پر شما چکاسند بزن آزمایش و امتحانند. والله عنده اجر عظیم، و الله گورا مزنی مز هست، مزنی اجر هست الله گورا. فاتقوا الله ما استطعتم واسمعوا واطيعوا وانفقوا خيرا لانفسكم. فاتقوا الله ما استطعتم، من دوتی واقع وتی قدرتا وتی وسواقا بترسه چه الله. واسمعوا، او بیش کنید، و اطیعوا و گپا بزیرید، و انفقوا خیرا لانفسکم و خرج بکنید یه پر شما شرطرند. و من یوق شح نفسه، و من یوق شح نفسه فاولئک هم المفلحون. و کسی که رکینک بیت توتی دل چمچاریا گوڑا همیشن توتی مرادانی گندوک. ان تقرضوا الله قرضا حسنا یضاعفه لكم و یغفر لكم، اگر شما وام بدید الله پا وجدلی، مرادش این که الله وتی وامدار کنید، مرادش این که نیکین کار کنید، صدقه بدید، خیرات بدید، الله وتی وامدار بکنید، گوڑا یضاعفه لكم و یغفر لكم، الله شما را دو سریدند، دو برابر ودند. و یغفر لكم، او بخشید شما را، درگوز کن شما را الله. والله شکور حلیم، و الله باز نیکی شناسه، شما نیکیان الله پا جا کارید. او صبر کنو کند، حلیمند و پارکشو کند. عالم الغیب والشهادت العزیز الحکیم، زاندکارند شیرینانی و ظاهرینانی، زوراکند و حکمتانی واجهند الله جل جلاله. صدق الله العظیم. سوره مبارکه تغابن
64 سوره این کلام الله مجید 114 سوره و 28 جزء ته سوره مبارکه وانک بیت تو رجان کنک بیت په بلوچی شهدی زبانا. امیدین که الله جل جلاله اگر کمی بی یا گیشی بی ما را و شما را پهل بکن تو ببخشید که بخشو کن ذاتی. اللهم ارزقنا شفاعة القرآن في الدنيا والآخرة. اللهم ارزقنا شفاعة القرآن في يوم القيامة. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وادخلنا في الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن. اللهم يسر أمورنا بالقرآن